نہ ہے کہیں ٻئے دو دیداں دھرو دوستو۔ واہ واہ۔ عنوان ہے شیشہ۔ اپݨے اندر دو وی جھاتی پاتی کرو، نہ ہے کہیں ٻئے دو دیداں دھرو دوستو۔ واہ واہ۔ جیڑھا اللہ دے ݙر کول خاموش ہے، اوں بہادر دی آہ توں ݙرو دوستو۔ خود نمائی دے پنجرے توں ٻاہر آ کرئیں، مر کے جیوو تے جی کے مرو دوستو۔ اساں تساں زمانے دا حصہ ہیسے، خود کوں بدلݨ دی کوشش کرو دوستو۔ واہ جی واہ، واہ جی واہ۔ آپ اپݨے کیتے ہیں منافق اساں، نال اپݨے کݙاہیں سچ الایا وی نئیں۔ واہ واہ، واہ واہ۔ اساں ݙوجھیں دے عیباں توں پردہ اٹھائے، آپ کوں آپ شیشہ ݙکھایا وی نئیں۔ آپ کوں آپ شیشہ ݙکھایا وی۔ شیشہ ݙکھایا وی نئیں۔ صرف سکھݨی انا کوں بچاوݨ کیتے روز محشر دے ݙر کوں وسارے اساں۔ ہائے ہائے، واہ واہ۔ آپ قاتل تے مقتول وی آپ ہیں، اپݨے اندر دا انسان مارے اساں۔ واہ واہ۔ اپݨی منزل اڳوں اپݨے رستے اتے کوڑ دے کوٹ ول ول اسارے اساں۔ ٻہوں سیاݨے ہیسے، واہ سیاݨے ہیسے، پیسہ جیتے تے ایمان ہارے اساں۔ بہت خوب، بہت خوب صاحب۔ ٻہوں سیاݨے ہیسے، واہ سیاݨے ہیسے، پیسہ جیتے تے ایمان ہارے اساں۔ آپ کوں آپ پھولݨ دی فرصت وی نئیں، عیب ݙوجھیں دے اتنا پھلیندے ہیسے۔ اپݨے کردار کوں ویڑھ کوڑیں اندر، آپ کوں آپ سچا بݨیندے ہیسے۔ اساں انمول وی، اساں بے قیمتے، خود وکاؤ مال ہیں، خود وپاری اساں۔ ہائے ہائے۔ واہ واہ واہ۔ انمول وی، اساں بے قیمتے، خود وکاؤ مال ہیں۔ بہت اچھے، بہت اچھے۔ اساں انمول وی، اساں بے قیمتے، خود وکاؤ مال ہیں، خود وپاری اساں۔ خود تماشا تماشائی وی آپ ہیں، اپݨے دائرے دے اندر مداری اساں۔ آپ کوں آپ خوش تھی مریندے ہیسے، خود نشانہ وی ہیں، خود شکاری اساں۔ اساں مفتی تے عالم تے ذاکر وی ہیں، ہیں لکھاری تاں کیجھے لکھاری اساں۔ واہ جی واہ۔ خود قلمکار قیدی مزاجیں دے ہیں، اپݨے مطلب دیاں ڳالھیں کریندے ہیسے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اساں شیشے ہیں خود کوں نظردے نسے، اساں لوکیں دیاں شکلاں ݙکھیندے ہیسے۔ اساں شیشے ہیں خود کوں نظردے نسے، اساں لوکیں دیاں شکلاں ݙکھیندے ہیسے۔ واہ واہ۔ میݙا کہیں کول شکوہ شکایت وی نئیں، آپ کوں آپ سدھی سݨیندا پیاں۔ بہت اچھے، بہت اچھے۔ میݙا کہیں کول شکوہ شکایت وی نئیں، آپ کوں آپ سدھی سݨیندا پیاں۔ آپ کوں آپ پتھر بݨا کے ولا اپݨے شیشے کوں شیشہ ݙکھیندا پیاں۔ میݙا اپݨا مزاج ہے، خیال ہے میݙا، میݙی اپݨی زبان ہے، الیندا پیاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ایکوں اوکوں وی نئیں، انتے اونتے وی نئیں، اڄ میں خود کوں نشانہ بݨیندا پیاں۔ واہ جی واہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ایکوں اوکوں وی نئیں، انتے اونتے وی نئیں، اڄ میں خود کوں نشانہ بݨیندا پیاں۔ واہ جی واہ۔ توں لکھاری ݙسا کیا لکھاری ہیویں، نویں نسلیں کوں پیغام کیا ݙیندا پئیں؟ توں لکھاری ݙسا کیا لکھاری ہیویں، نویں نسلیں کوں پیغام کیا ݙیندا پئیں؟ واہ۔ توں ادیب ہیں، ادب دے تقاضے بھلا، لفظ بے پردہ کر کے ولا ݙیندا پئیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ توں ادیب ہیں، ادب دے تقاضے بھلا، لفظ بے پردہ کر کے ولا ݙیندا پئیں۔ تیں محبت دے معنی کوں سمجھا وی نئیں، توں ہوس کوں جہان اچ ونڈیندا ودیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بہت اچھے عظمت صاحب، بہت اچھے۔ بہت اچھے صاحب جی۔ دے معنی کوں سمجھا وی نئیں، توں ہوس کوں جہان اچ ونڈیندا ودیں۔ حوا ڄئی دے حیا کوں رلا کے ولا صنف نازک تے پتھر وسیندا ودیں۔ ہائے ہائے ہائے۔ عشق پردہ ہے عاشق تے معشوق دا، توں تاں جا جا ڈھنڈورے پٹیندا ودیں۔ واہ واہ۔ توں قلمکار ہیں، توں ذمہ وار ہیں، کیوں ادب دیاں لویراں کر بہت اچھے، توں قلمکار ہیں۔ توں قلمکار ہیں، توں ذمہ وار ہیں، کیوں ادب دیاں لویراں کڈھیندا ودیں؟ واہ۔ توں قلمکار ہیں، توں ذمہ وار ہیں، کیوں ادب دیاں لویراں کڈھیندا ودیں؟ واہ۔ کجھ ہوس تے محبت دی تفریق رکھ۔ بہت اچھے صاحب۔ کجھ ہوس تے محبت دی تفریق رکھ۔ توں ہوس تے محبت کوں کٹھا نہ کر۔ واہ جی واہ، واہ جی واہ، بہت اچھے۔ پردے دے اندر حسین ہوندا ہے، حسن صاحب دے معنی اکٹھا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ صاحب، بہت اچھے۔ کیا بات ہے۔ کجھ ہوس تے محبت دی تفریق رکھ۔ ہاں، ہاں، ہاں۔ توں ہوس تے محبت کوں کٹھا نہ کر۔ واہ۔ حسن پردے دے اندر حسین ہوندا ہے، حسن صاحب دا معنی اپٹھا نہ کر۔ واہ جی واہ۔ کہ جتھاں سچے کوں سادہ لکھیندے ہوون، جتھاں چترا سیاݨا سݙیجے ودا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جتھاں سچے کوں سادہ سݙیندے ہوون، جتھاں چترا سیاݨا سݙیجے ودا۔ جتھ شریفیں کوں ڈرپوک آکھیا ونڄے، جتھاں لوفر بہادر سݙیجے ودا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جتھاں عالم اتے طنز کیتا ونڄے، جتھاں ڈولی دا جھنڈا چویجے ودا۔ واہ، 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 واہ جی واہ، واہ جی واہ۔ جتھاں عالم اتے طنز کیتا۔ عالم اتے طنز تھیوے ودا، جتھاں ڈولی دا جھنڈا چویجے ودا۔ واہ، واہ۔ جتھاں شاعر وی نسلاں وڳاڑن ودے، جتھاں محبوب کوں وی پُݨیجے ودا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ طنز کہیں ٻئے تے کرݨ توں پہلے ذرا اپݨے اندر دو عظمت ݙکھیندا تاں ہے۔ ہائے۔ سستی شہرت پچھوں موت وسری ودی، توں تاں شاعر ہیویں، کجھ سچیندا تاں ہے۔ ہائے، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ بہت اچھے سئیں۔ ہک۔